بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، اڄ میݙے نال ݙو اہم شخصیات موجود ہن۔ او انہیں کنے پچھدے ہیں کہ کیڑھی پارٹی انہیں کوں زیادہ پسند ہے تے او کیڑھی کیڑھی پارٹی کوں سپورٹ کریندن۔ اچھا، کیکوں تساں سپورٹ کریندو؟ اساں پیپلز پارٹی کوں۔ تے بھائی جان، تساں کیکوں سپورٹ کریندو؟ اساں عمران خان کوں۔ عمران خان۔ ہاں، زندہ باد۔ تے کیا ݙٹھے وے عمران خان؟ عمران جیڑھا نا اسلام دے برحق ہے، صحیح ڳالھیں کریندے۔ ٹھیک ہے، جے ٻیا کم کریندے تاں او انہیں دا اپݨا مسئلہ ہے، ساݙا کوئی اے مسئلہ نہیں۔ ٹھیک ہے نا، اسلام دے برحق ہے، راشن ݙیوے نہ ݙیوے کہیں غریبیں کوں، اڳوں او ٻئے ٻیٹھن کنجے، کشے اتوں ݙیسن تاں ایݙے کم بݨسی، نہ تاں نہیں بݨدا۔ اچھا، انہیں ہݨ تہاݙے سامݨے طنز کیتی ہے کہ نون لیگ والے گنجے ہن، کیا آکھݨ چاہسو انہیں کوں؟ میں ہݨ کیا آکھاں، ساݙے کیتے تاں پیپلز پارٹی صحیح ٹھیک ہے۔ مطلب تساں نون لیگ چھوڑ ݙتی ہے، ہݨ پیپلز پارٹی کوں سپورٹ کریندو۔ پیپلز پارٹی وچ کون پسند ہے تہاکوں؟ ساکوں سئیں بلاول پسند ہے۔ بلاول پسند ہے۔ کیا بلاول دی اینجھی خصوصیات ہے جیڑھی وجہ کنے تہاکوں پسند ہے؟ ساکوں اے پسند ہے، اوندی ماء اے سمجھے بڑے کم کریندی ہے، بلاول سئیں ساکوں تاں پسند ہے۔ اچھا، کہ انہیں دی والدہ جیڑھی ہے او پاکستان کیتے کم کریندی ہے، ہیں وجہ کنے تہاکوں بلاول پسند ہے۔ اچھا، آصف زرداری او وی پسند ہن یا؟ او نہیں پسند۔ او کیا ڳالھ؟ او شرارتی ہے۔ ناظرین، اے سرائیکیں دا ہک انٹرویو آ، تساں اگر چینل تے نویں وے سبسکرائب کر چھوڑو تے انہیں ݙوہیں دی جیڑھی ڳالھ تساں سݨی ہے، اگر تہاکوں پسند آئی ہے تے کمنٹس باکس وچ کمنٹس وی کر ݙیسو تے اپݨی رائے ضرور ݙیسو ساکوں۔